السلام عليكم. بالنسبه لهذا الفيديو هذا غندير فيه واحد النوسيون جديده ديال لا ستركتور الجبريك. شنو هي هاد النوسيون؟ توجور دون لو كادر ديال لوا دو كومبوزيسيون انترن، سيتادير اون بارل اجوردي سيغ ان مورفيزم. دونك باش نهضروا على مورفيزم كنا كنهضروا على ماغما. شنو هي ماغما؟ هو واحد لونسومبل ميني دو لوا دو كومبوزيسيون انترن. وتعرفناها اونكور على مونويد. المونويد قلنا شنو هي ان انسومبل ميني دو لوا دو كومبوزيسيون انترن كي ادمي ان اليمون نوتر ان بلوس كو سا الي اسوسياتيف. دابا باش نهضروا على مورفيزم مابقاش انا جي بوزوان ديال دو ماغما ماشي وحده. دونك غنكونسيديرون دو ماغما مثلا سوا او ميني دو لوا ايطوال اي اف ميني دو لوا تي. دو ماغما. ما معنى دو ماغما؟ يعني اش؟ يعني ان هاد لونسومبل او ou bien la loi de composition interne étoile est définie sur E, et de même la loi de composition interne T est définie sur F. Donc درت انا deux ensembles munis de deux lois. الاول هو étoile والثاني هو T. Donc il a bien défini هكا جبدها هي étoile هي une application toujours étoile une application définie de E كروا E à valeur dans E associé chaque x y par quoi? par x étoile y. هذا بالنسبه للوا الاول. بالنسبه للدوزيام لوا غتولي هي T, une application définie de F, كروا F à valeur dans F associé chaque xy par quoi? par xtf txty. donc هنا شنو كنهضروا على دو لوا. باش هما ديفيرون على اللوا المهم هنا دو لوا. الاول غنكونسيدير بالنسبه للونسومبل الاولى وفي الثاني تي غنكونسيدير بالنسبه للونسومبل الثانيه. دابا غنتعرفوا على واحد لابليكاسيون. غنكونسيدير واحد لابليكاسيون اف. اون كونسيدير une application. شكون هي l'application F définie sur la magma الاولى اللي هي اش E étoile ou bien un magma E étoile à valeur dans quoi? à valeur dans F minus de la loi T. donc انا خديت application définie sur un magma اللي هي E étoile à valeur dans l'ensemble d'arrivée اللي هي F minus de la loi T. associer chaque x par quoi? par f de x. On dit que quoi? On dit que f est un morphisme. Donc il a quand même un morphisme si et seulement si pour toute, attention ici, pour tout xy appartient à quoi? appartient à l'ensemble des parlers E f de x étoile y. Pourquoi on dit le droit de dire l'image ou bien calculer l'image de x étoile y par l'application f? علاش؟ لان هاد étoile loi de composition interne définie sur E, c'est-à-dire que هاد étoile ولا هاد E il est stable par la loi étoile. ما معنى stable؟ ديجا درناها في الفيديو الاول. كاين بان pour tout x y appartient à E x étoile y reste dans E. يعني ان هاد x étoile y appartient à E. donc هاد l'image هذا كامل bien هاد l'élément هذا il est bien défini. donc l'image elle est bien définie. هاد l'image هذه كتعطيك par définition ديال المورفيزم هي f de x tf de y. لاحظوا معايا بان في هذه المره وليت كنهضر على ليماج ديال x وليماج ديال y انديبوندون. دونك ليماج ديال x فين كاين x appartient à E. donc l'image ديالو par l'application f appartient à quoi? appartient à grand F. et de même y appartient à E. donc l'image ديالو appartient à grand F toujours. لاحظوا معايا بان هادو deux éléments appartiennent à quel ensemble? appartiennent à f. واش ممكن نطبق عليها لا لوا الاولى ايطوال؟ امبوسيبل. علاش؟ لان ما ديفينيش ديفيني سور اف. اذا لا لوا اللي غنطبق عليها اللي هو تي. هذا هو لا ديفينيسيون ديالاش ديال ان مورفيزم ديالاش ديال دوز انسومبل. دابا باش نفهموا اكثر غناخذ واحد اكزامبل سامبل. غنكونسيديري مثلا اكزامبل سوا اكزامبل donc soit f. donc une application définie sur l'ensemble des nombres relatifs z menu de la loi plus à valeur dans l'ensemble des nombres toujours relatifs z menu étoile à valeur menu de la loi produit. associer chaque x par quoi? par 5 à la puissance x. la question ديالي الاولى شنو هي؟ المغنى الاولى هي z menu de la loi plus والمغنى الثانيه هي z étoile menu de la loi produit. مزيان. دابا لا كيستيون ديالي شنو هي؟ واش هذا ايتا مورفيزم؟ باش يكون ان مورفيزم شنو غناخذ؟ غناخذ دوز éléments appartiennent à z
وغنطبق لهم لا لوا الاول اللي هو بلس ويحسب ليماج ديالو واش هو ليماج ديال اف باغ لو برودوي. دونك غادي soit quoi, soit x et y appartiennent à quoi, appartiennent à z. تقول لي هنا f de x plus y. علاش جات بلس؟ لان الوان الاول شكون هو اللي كيجيو لو رول ديال بلس ديال ايطوال ايسي هو بلس، وشكون هو اللي كيجيو لو رول ديال تي هو برودوي، وشكون هو اللي كيجيو لو رول ديال لونسومبل او هي زد ولونسومبل اف هي زد ايطوال. دونك انا شنو هذا لا فونكسيون ديالي هي هذه اش تعطيكم باغ ديفينيسيون x plus y هي 5 à la puissance x plus y. Et d'après les propriétés de la puissance, par définition, il y a 5 à la puissance x fois 5 à la puissance y. Je n'ai 5 à la puissance x. 5 à la puissance x, il y a l'image de x. Donc il y a f de x. Il y a f de x. Je n'ai 5 à la puissance y, il y a f de y. Je n'ai pas la loi de le produit. Donc on a f de x plus y ressemble à f de x fois f de y. Donc on a un morphisme défini sur un morphisme de quoi? De z plus et z étoile produit. D'après d'abord, un exemple bien شويه قربنا لكم شويه ديفينيسيون نفهم اللي ما فهمش غندير اكزومبل اخر ولكن المره بلي فونكسيون ناتوريل اللي كنا كنقراوهم باغ اكزومبل ال دونك الا خدينا مثلا جي ابليكاسيون produit G, une application définie sur 0 plus infini menu de la loi produit à valeur dans R menu de la loi plus. Bien. Donc la question est associer bien sûr chaque x, associer chaque x par ln de x. C'est la fonction de là, il y a ln. Donc, la fonction de G est un morphisme. Je vais démontrer bien un morphisme. Toujours, on a deux éléments E, il y a l'intervalle 0 plus infini, soit x, y appartiennent à quoi? À 0 plus infini. On a quoi? On a g de x. عشان نلوى نطبق برودوي لان لا لوا شكون هو اللي كيجيو لو رول ديال الايطوال هو البرودوي، شكون هو اللي كيجيو لو رول ديال تي سي هو بلس. دونك اكس فوا جي دو اكس فوا y اللي هي باغ ديفينيسيون هي ln دو كوا ln دو اكس فوا y. دونك عندكم لي بروبريتي ديال ln، عندكم ln دو a فوا b هي ln دو a بلس ln دو b، و ln دو a على بويسونس n هي n ln دو a. هادو لي بروبريتي ديال ln. دونك هذا شايفكم هي ln دو اكس فوا y هي ln ديال x plus ln ديال y. هذه جوست لا بروبريتي ديال ln. دونك لاحظ معايا شنو هي ln ديال x؟ هي ليماج ديال x par la fonction f par la fonction g par la fonction g. دونك هذا هو g de x وهذا هو g de y. دونك بلس g de y. اش كتلاحظوا بان انطلقت من واحد لا فونكسيون، انطلقت من ليماج ديال g ديال x فوا y par la fonction g وصلت ل g de x plus g de y. دونك اش كتلاحظوا بان هذا الجي هذا هو ان مورفيزم دو كوا دو l'intervalle 0 plus infini numéro de la produit et r plus تقييم. دونك دابا شويه غنهضروا على واحد اكزومبل بيان ديتايي سور لي ماتريس باش نشوفوا كيفاش غنغوليو لا مورفيزم بار لي ماتريس. دونك لاحظوا معايا بان لي ماتريس توجور ديجا درناها في الفيديو قبل. شنو هي لي ماتريس؟ هي واحد الاليمون عنده مثلا كنا كنهضروا على لي ماتريس كاري دوردر 2. انا كونسيديري واحد لا فونكسيون f définie sur quoi? Définie sur R muni de la loi plus à valeur dans l'ensemble des matrices muni de la loi produit. D'après, donc on considère par exemple toujours on travaille dans le cadre des exemples. Donc soit maintenant la fonction L définie sur quoi? Sur R muni de la loi plus à valeur dans l'ensemble des matrices carrées à coefficient dans R muni de la loi produit. D'après, associer chaque x par quoi? علاش associer chaque x؟ لأن خدامنا هنا في R par une matrice. يعني هاد ليمون خصني تكتب هنا هو une matrice. Donc L de x qui est égal à une matrice. شنو هي هاد الماتريس هادي باش نبدا ان مورفيزم؟ دونك هي تولي هي diagonale par exemple غيكون 1 هنا 0 هنا x. هذا اللي بيان ديفيني. مثلا قلت لكم شنو هي ليماج ديال 2. علاش 2 appartient à R. ليماج ديال 2 هي L de 2 اللي هي 1 هي une matrice carrée d'ordre 2 هي 1 2 0 1. تقين. دونك لا كيستيون ديالي واش هاد لابليكاسيون هادي
واش هي ولا هذا فونكسيون هذه واش هي ان مورفيزم ولا لا. باش يكون ان مورفيزم توجور غنكونسيديري دو زيليمون في لونسومبل دي بار اللي هي ار، وغنطبق عليها لا لوا الاول اللي هو بلس، ونشوف واش سيكري سو لا فورم ديال اش ديال ال دو اكس فوا ال دو يغريك اللي هي لا لوا ديال ميني دو لونسومبل داريفي. دونك سوا توجور اون ترافاي دون E اللي هي ار، سوا اكس يغريك appartient à R. دونك ال دو اكس بلس يغريك، علاش درت بلس؟ لان لا لوا الاول هي بلس égale à quoi par définition? Égale à la matrice 1, x plus y, 0, 1. Bien. D'abord, là, il y a s'écrit sous la forme d'un produit de matrice. Normalement, je n'ai pas le résultat de les résultats de L, les résultats de L de x fois L de y. إذا باش نبين أن هذا الريزلت صحيح غنمشي نحسب أنا هذا التريك هذا اللي هو L دو x فوا L دو y، نشوف واش غيعطيني هو هذا الماتريس اللي هي 1 x بلس y 0 1. دونك لاحظت معايا بأن L دو x هي une matrice و L دو y هي une matrice، دونك البرودوي ديال دو ماتريس اللي ديجا درناه في الفيديو قبل. دونك سوا on a quoi؟ On a L دو x égale à 1 x 0 1 et L de y égale à 1, y 0, 1. Bien. Donc, L de x fois L de y, on a le produit de la fonction. Or, c'est un L de x plus y. Donc, L de x fois L de y, qui est le produit de la matrice 1x 0, 1. مع الماتريس اللي هي 1 y 0 1. et d'après la définition ديال البرودوي اللي درنا قبل ديال لي ماتريس درنا في الفيديو قبل، دونك 1 x غنضربوها في 1 0، دونك يعطيك هنا العدد الاول هو 1. 1 x غنضربو في 1 y 1، دونك 1 في y سي y و x فوا 1 سي x، دونك x plus y ici. يعني لا ديفينيسيون ديال البرودوي ديال دو ماتريس 0 1 فوا 1 0 هي 0 و 0 1 فوا y 1 دونك هي 1. دونك نمشي نحسب الايماج ديال ال دو اكس بلس y ولقيتو هو اون ماتريس هي 1 اكس بلس y 0 1. نمشي نحسب ال دو اكس فوا ال دو y ولقيت هي واحد ماتريس هي 1 اكس بلس y 0 1. دونك كتلاحظوا بان هاد لا ماتريس وهاد لا ماتريس سون ايكو. اذا اشنو غنستنتج بان كوا ان ال دو اكس plus L de y égale à L de x fois L de y. Dans ce cas, on a un morphisme de quoi? De l'ensemble R muni de la loi plus et l'ensemble de la matrice carrée d'ordre 2 muni de la loi produit. Bien, un exemple de la matrice. D'abord, on a les types de morphisme. Donc, ماشي morphisme, كاين des types de morphisme. غنلاحظوهم كاينين شي 4 types. باش نفرقوا بيناتهم غنعطيكم واحد الشيما اللي بيان ديتايي، لان هذا الشيما هذا شنو هو لا فونكسيون الاولى اللي هي اف سي. عندنا دوكا الا كانت بيجيكتيف الا ما كانتش بيجيكتيف. دونك الا كانت بيجيكتيف شنو غيوقع؟ غنحصلوا على دو تيب، الا ما كانش ماشي بيجيكتيف غنحصلوا على دو تيب اخرى. دونك مثلا on considère un morphisme f défini sur un ensemble E muni d'étoiles à valeur dans l'ensemble F muni toujours de T, loi de composition interne T. Bien. Associer par exemple chaque x par quoi? Associer chaque x par f de x, tel que quoi? Tel que f de x étoile y égale à f de x f de y. هذه la définition ديال un morphisme. دابا هاد l'application هادي عندي جوج حوايج. اف كيلكونك الا كانت كيلكونك مهم. دونك الا كانت كيلكونك دونك الا كانت اف كيلكونك يعني نابورت كوا تكون انجيكتيف تكون سوبجيكتيف تكون بيجيكتيف ما كيهمنيش. عندي في اف دي كيلكونك عندي دو كا. شنو هو الكا الاول؟ الكا الاول الا كانت انصامبل الاولى اللي هي او ميني دو ايطوال سي ديفيرون دو لونسومبل الثانيه اللي هي اف تي. نسمعوا واش كنقصد هنا؟ l'ensemble E muni de loi de composition interne étoile et l'ensemble F muni de loi de composition interne T. Dans ce cas, ما كنهضرش على ان مورفيزم نيشان، ولينا كنهضروا على ان اومومورفيزم. هذا لا ديفينيسيون ديال اومومورفيزم. هذا ان اومومورفيزم. مزيان.
هذا بالنسبه للوقت الاول. دونك الا كانت عندنا اف ان مورفيزم en plus que ça l'ensemble الاولى il est différent de l'ensemble الثانيه يعني l'ensemble de départ est différent de l'ensemble d'arrivée كنهضروا على homomorphisme. دابا الا considérنا بان l'ensemble de départ E menu de étoile égale l'ensemble d'arrivée F menu de loi T ديك الساعه كنهضروا على un endomorphisme endomorphisme. مزيان دابا عندي دو تيب. دابا في هذه الحاله الا كانت اف كالكونك يا تكون اومومورفيزم يا تكون اندومورفيزم. بالنسبه لاف دابا الا كان شي اف كالكونك الا كانت اف بيجيكتيف وشنو هي لا بيجيكتيف يعني ان اف اللي انجيكتيف اي اوبجيكتيف au sens ديال لي زابليكاسيون ولا لو سونس ديال لي فونكسيون تكون كونتينيو اي ستريكتومون مونوتون. دونك اف بيجيكتيف بيجيكتيف غنطلعوا غادي دوك عاوتاني شكون هو في الاول هي E étoile égale est différent de F T و لو كا الثاني غيكون هي E étoile égale F T. دونك لاحظت معايا بان ماشي شي حاجه كثيره عندي انايا يا اف تكون كيلكونك يا تكون اف بيجيكتيف. دونك قلنا الا كانت اف بيجيكتيف غنقصوا على دوكا. الا كان E étoile اللي ديفيرون دو اف تي هنا كنهضروا على ان ايزومورفيزم ايزومورفيزم. وإلا كان E étoile égale à FT كنهضروا على ان اوتومورفيزم. دونك هنا التريك الاولى هو ايزومورفيزم ايزومورفيزم والثاني غنهضروا على ماذا على اوتومورفيزم. دونك اتونسيون باش نفرقوا بين الاجوبه كامل خاصنا نعرف انا لونسومبل الاولى لونسومبل الثانيه ونشوف لو تيب ديال لا فونكسيون اف واش هي بيجيكتيف ولا كيلكونك. الا كانت كيلكونك او سون ايغو كنهضروا على ماذا كنهضروا على اوندومورفيزم. الا كانت كيلكونك سون ديفيرون كنهضروا على ماذا على اومومورفيزم. الا كانت اف بيجيكتيف اون بلوس كو سا دو سون ديفيرون كنهضروا على ايزومورفيزم. الا كانت اف بيجيكتيف و سون ايغو كنهضروا على ان اوتومورفيزم. نعطيكم اكزامبل سور ان ايزومورفيزم باش يبان لكم راه ديجا درنا قبل. دونك لاحظوا معايا بان الا خدينا مثلا une fonction f définie sur quoi définie sur R munie de la loi plus à valeur dans R plus étoile munie de la loi produit. Nous avons considéré une application F définie sur R munie de la loi plus à valeur dans R plus étoile munie de la loi produit. Donc même il a défini plus on a associer chaque x bien sûr par quoi par l'exponentielle de x c'est-à-dire la fonction exponentielle كيكونش معروف. لاحظوا معايا بان هذا ايتان اومومورفيزم معروف علاش ايتان مورفيزم. دونك الا مشينا حسبنا ليماج ديال اف ديال اكس بلس واي اكوا ايتيغال هي ليكسبونونسيال ديال اكس بلس واي اللي هي ليكسبونونسيال ديال اكس فوا ليكسبونونسيال ديال واي اللي هي اف دو اكس فوا اف دو واي. دونك il est bien un morphisme. دابا لا كيستيون ديالي واش هو ان ايزومورفيزم. باش يكون ان ايزومورفيزم خاصها كونديسيون الاولى اللي هي تري امبورطون سون لي بيجيكتيف. الا لاحظنا بان اف هي اون فونكسيون ايزيال اللي هي ليكسبونونسيال اللي كونتينيو اللي ستريكتومون مونوتون دونك كنهضروا على اون فونكسيون كي اي بيجيكتيف. وإلا كانت بيجيكتيف اون بلوس كو سا لاحظوا معايا بان راه لونسومبل الاول اللي هي او ايطوال اللي ديفيرون دو اف تي. شكون هو او ايطوال ار بلس il est différent de R plus étoile munie de la loi produit. لأن هذا راه الأول هو البرودوي الأول الثاني هو لا somme donc l'addition. donc إلا لاحظنا بأن هادو ils sont différents donc est un isomorphisme. donc شنو هي isomorphisme هي une application F définie sur un ensemble menu de étoile à valeur de l'ensemble menu de la loi T qui est morphisme et bijective et sans inverser les morphismes. يعني هذا الانفيرس ديال هذه شنو هو الانفيرس ديال اون فونكسيون اكسبونونسيال هو الان. لاحظوا معايا بان الان هي اون ابليكاسيون ديفيني سور ار بلس اللي ديجا درناها مينو دو لا لوا برودوي ا فالور دون كوا ا فالور دون ار بلس ا فالور دون ار بلس مينو دو لا لوا سوم اسوسيو شاك اكس بار الان دو اكس. ديجا درنا بان الان ديال اكس فوا ايغريك ايغال الان دو اكس بلس الان ديال ايغريك دو عندنا هاد لابليكاسيون هذا ايتان ايزومورفيزم. متفقين؟ دونك بالنسبه للفيديو اللي جاي ان شاء الله
غنهضروا على لي بروبريتي ديال امورفيزم. يعني الا كان عندنا امورفيزم ديال دوز اونسامبل وكان عندنا اف ولا كان هو الاول اللي هي ايطوال، الوا الاول اللي هي ايطوال الا كان كوميوتاتيف، واش كاين بان تي لي كوميوتاتيف، الا كان ايطوال اسوسياتيف اسكو سا فو دير كو تي اسوسياتيف، الا كان هاد ايطوال ادمي ان اليمون نوتر سور ان انسامبل واش كاينه لا غولاسيون بينها وبين اليمون نوتر دو لا لوا تي. دونك هاد لي بروبريتي كاملين غنديروها علاش؟ لان اون ا بوزوان دو ديفينير ان جروب، وشنو هو الجروب؟ هي لي بروبريتي كاملين ديالنا. متفقين؟ الله يعاونكم حتى الفيديو الجاي ان شاء الله.